اصل اش کہ مسلمان ہمائی کہ وہ ہر حالت وتر اللہ رب العزت سپرد، تحویل دات۔ و مومن آ یک درجہ کہ چہ مسلمان ء دیماتر رو، یعنی ہما مسلمان جند کہ مومن ہے، بلے آئی یقین و باور وقتی کہ گیش بیت گڑا ہمدا کہ مسلم گوشگ بی، ہمدا مؤمن ہم گوشگ بی۔ مئے شمئے چندے علاقہانی اصطلاح مؤمن مانا ہما کہ کسی کارا کاری، فلانی مؤمن مردمے۔ نہ شرابیاں گوشی کہ شراب مہ ورے، نہ رہزنان و دزان گوشی کہ دزی مہ کنے، نہ ظالمان گوشی کہ ظلم مہ کنے، مؤمنے۔ اللہ چوشیں مؤمن ضرورت نہیں۔ مومن ہمائیں کہ اللہ کلام سرا یقین و باور درجہ برزیں۔ اسلامی کہ قبول کرت، آ مسلمان بوت۔ ایمان طرف آئی سفر انگت جاری ہیں۔ وقتی کہ آئی یقین و باور پختہ و مضبوط بوتا، پہ دل و جان ہر ہمیں چیز یقین و باور بو، گڑا آ بی مومن۔ مسلمان مرد، مسلمان زالبول، مؤمن مرد و زالبول، والقانتین والقانتات، و اللہ فرمان برے مرد و زالبول، والصادقین والصادقات، و راست گوشیں مرد و راست گوشیں زالبول، والصابرین والصابرات، راست گوشیں یہ زمانہ اول وتر گوں خدا راست کن۔ پدا وتر گوں اللہ مخلوق راست۔ اے زندگی مزنیں خبر۔ وتر گوں خدا کہ راست کنے، یعنی اللہ حکم فرمانانا راست لیکے، و چہ وتا ہم راستی پیش دارے کہ من تئی ہر حکم قبول ہے، چہ مرد زالبول۔ راست پیش بدار۔ والصابرین والصابرات، صبر کنوکیں مرد و صبر کنوکیں زالبول۔ چیئے تہا صبر؟ ہر چیز تہا کہ صبر ضرورت ہے۔ اولی صبر معنی وتی پادانی میک کنگ اللہ عبادت و بندگی و اللہ حکمانی سرا۔ حالات و چاگرد چون بوت، چون نبوت، گوں ما کاری نی۔ ما گوشت لا الہ الا اللہ، ہمیں لا الہ الا اللہ سرا اوشتوک بوتیں، صبر اولی گام ہمشی۔ مصیبتے کہ، پریشانی کہ، عام حالتانی تہا نگیگیں جاورے کہ، چاگرد تہا پاداں بدار، صبر کن، اوپار بر، ڈالچار کن، مان میار۔ اے پیمیں مردین و زالبول۔ والخاشعین والخاشعات، اللہ دربار عاجزی پیش کنوکیں مردین و زالبول۔ متصدقین والمتصدقات، و وتی مال و ہستی اللہ راہ خیرات و صدقہ کنوکیں مردین و زالبول، والصائمین والصائمات، و روچگ داریں مردین و روچگ داریں زالبول، والحافظین فروجهم والحافظات، و وتی عزت و شرم و ننگانی حفاظت کنوکیں مردین و زالبول، یعنی پاکیزہ و عفت پاکدامنی زندگی گوازینوکیں مرد و زالبول۔ والذاکرین اللہ کثیرا والذاکرات، و اللہ باز ذکر و یاد کنوکیں مردین و زالبول۔ ذاکرین ادا معنی اللہ کل حکم و فرمان و اے تمام چیزانا یاد دارگ پہ عمل و پہ وتی زبانا اللہ کلمہ کبریائی الفاظانی ہمیشہ بیرہ دیگ، کلمہ طیبہ، تسبیحات، درود، اے درا ذکر تہا کائیں۔ بلے ذکر ایوکا پہ ای خبر نہیں کہ دیگہ ہرچی کنے بکن، بلے بگو اللہ، اللہ، اللہ۔ اے پیمیں ذکر ایوکا کار نہ دا۔ اللہ تمام احکاماتانی خیال، ذکر معنی یاد کنگ، اے ترا یاد ببی کہ جائز چیئے، ناجائز چیئے، حق چیئے، باطل چیئے۔ اے چیزاں داران کہ وترا لا الہ الا اللہ گوشان کنو برو۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر گوشان کنو برو۔ بلے آ چیزاں پچارے چا راہ در نہیں۔ یعنی ایک عمل اللہ و اللہ رسول حکم فرمانانی مطابق ببی تو اے بابت مردم کہ یک راہی رو ہنونی دور تہا۔ آ راہا چم گوں راہایاں، بے حال نہ کن، واب نہ کپی۔ ہمے پیما اے چیزے یاد کنگ کہ من اللہ ءِ دین ءِ سرا برواں، اللہ ءِ نافرمانی چہ منی دستا مبی۔ گڑا اے پیمیں مردم کہ تمام صفتانی تہا تو اش گندے، چہ مردین چہ زالبول، اعد اللہ لهم مغفرة و اجرا عظیما۔